دوما دعاء. عن جابر رضي الله عن جابر رضي الله عنه وي پیغمبر صلی الله علیه وسلم دا خبره کړی دا بصی مسلم کی دا روایت امام ابو داود امام ابن ماجه مروړه. اذا راى احدكم الرؤيا يكرهها. دا دې اوس ډیر قیمتي روایت هغه بیني ګډه کټه مسله پکې دا ګوره. کله چې ویني پتا شو کې یو کس بد خوب بد خوبی ورید یکروها ده بدیش او بد خوب چی سڑه وینی نو سڑه پا خوب کسی شی ویری جلس گڑوڑ خوب دی او بد خوب دی چار طرف نی شیطان ده طرف دیکی خوب دری قسمه ده ده اللہ ده طرف نه ده شیطان ده طرف نه و حدیث النفس آغا سا چی تی آغا بارک دیر سوچ کرده آغا ده ترائزی نو سبا که وگو تکی ده فلیبسق عن یساره ثلاثا گس طرف تا بدری پیری لاری تو کی اولین کار بسو کی گس طرف تا بدری پیری لاری تو کی وَلْيَسْتَعِذْ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ ثَلَاثَ او بیادی دری پیری اعوذ باللہ من الشیطان الرجیم ہوئی دویم کار شو دریم وَلْيَتَحَوَّلْ عَنْ جَنْبِهِ الَّذِي كَانَ عَلَيْهِ او پا کما ڈڑا چی پروتے اگا ڈڑا دی بدل کی سو کارا شو گس طرف تا دری پیری لاری تو کل دیس کو حدیث کی نیچا اوزو باللہ ویل نا دیس امید پورا خبر حدیث امید نا دری پیری دری پیری اوزو باللہ ویل او دریم کار دغالخ دغدڑا بدلاوال رابشی بل حدیث کی او بل کار دادے چی بل چاہتا بے نبیانی دا خوب بل چاہتا مبینو نو دیکی کم دعا دا دلتا سلی اعوذ باللہ من شیطان الرجیم دا بکلوے چی کل حدیث خوب وینی چی تب یعنی بدی دیشی او تویری خدویم روایت امدق دعا پکی دا داد ابو سلم رضی اللہ عنہ روایت و این کنتو لارا الرؤیات مردونی و ما بکن لکر دیس خوب لدل خوبون لدو چی زب بیمار کرما زب سکرم بیمار بکڑا یعنی دوم را گڑ وڑ خوبونا با سوچا و فکر و یریز خراب کڑا ہوگا فلقیتو ابا قتادت رضی اللہ عنہ زر ابو قتادر رضی اللہ عنہ سلامی لہو شما دقا مسئلہ کی او ما ورطوی چی و انا کنتو لارا الرؤیا فتمرضونی و اگر اتا چکل و تمہ دا خبر اکڑا و اگر اتا ہوئی ابو قتادا چی زمان دقا شان قیسا وا ما با باز دیسی خوبونا لیدو چی زب حتی سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول تردیچی ما در رسول صلی اللہ علیہ وسلم نو آوریدل سیو آوریدل الرؤیا الصالح من اللہ خخوب دا اللہ دا طرف نہیں دا دا خوب یو قسم دی خخوب دا اللہ دا طرف نہیں فَإِذَا رَأَ أَحَدُكُمْ مَا يُحِبْ بس کلا چی یو تن پتاسو کی اوی نی پا خوب کی آغا سچ رد خوخی دخل خوب دیکھنے فلا یحدث بیها الا من یحب نو ندی بیانی دا مگر آغا چاہتا چی دیور سرمین لری خیلیم دی خوب بچاہتا بیانی چی ستا دا چا سرمین ہے و دا چا ستا سرمین ہے و این رآ ما یکرہ او کچری دیوینی آغا سچ دی بد گنی فَلْيَدْفُلْ عَنْ يَسَارِهِ ثَلَاثًا بس قبل قس طرف تلی دری پیری لاری تو کی وَلْيَتَعَوَّذْ بِاللَّهِ مِنْ شَرِّ الشَّيْطَانِ وَشَرِّهَا او پنا دی اگواری دا شر یا پنا دی اونی سی پا اللہ پوری دا شر دا شیطان نا و دا شر دا دغی خوب نا یعنی یا اللہ زب پنا نی سمپتا پوری دا شیطان دا شر نا او دا دی خوب دا شر نا وَلَا يُحَدِّثْ بِهَا أَحَدًا او چاہتا دی نبیانی دا خوب دی اچھاتا نبیانی فَإِنَّهَا لَن تَضُرَّهُ نُو يَقِنًا
دا خوب به هرگز دل را نقصان نور کی خیلیم دیگه چه تبیا بینوما او داگه شیطانی خوب چی دا گرد ورد خوب بنا دا سر چه تا بینیم نه او زکی برویت که رجی او کس راگه دا گرد ورد خوبی بینو یعنی کرا سڑاوی دا برین رولی دمو مندی موالی و مندی منیشو والی چانی ولی و مدخ پیرا ترخ کمی سرنی ولی و روانو مولا نو دی حدیث دی خوبونو بارک رسول صلی اللہ علیہ وسلم شیطان دا پوری وخان دی سہر تا سر پاسی خلکو تبینوی نو خلکم بزن پوری خان دا ہوئی یا روی بلا میوری دا خوب کی او بلاگانو را گر کرنم او پا ہوا کرنیم یو لرو یزی تیوی وڑمو اولتی لگی خطو اولتی دا خطو پریدم گر وڑ خوبو نیچی دری پیری گست رب تلاڑی تو کا اعوذ باللہ من الشیطان الرجیم او آیا یا پختو کے یا اللہ پنانی سم پتا پوری دا شر دا شیطان او دا شر دا دے خوب ڈڑا بدلکا او دا خوب چاہتا مبین بل روایت روڑ دا ابو حریرہ رضی اللہ عنہ روایت تے رسول صلی اللہ علیہ وسلم اذا اقترب الزمان لم تکد تکذب رؤیا المؤمن وی پیغمبر صلی اللہ علیہ وسلم ویلی دی چی کل قیامت نجدی شی نو دا مؤمن خوب بدروغ نی دا دا قیامت یو نخوا دا چی دا مؤمنان خوبون بس شی بلکل چی سینی آگا بس سہر کی ورؤیا المؤمن جزء من 46 جزء من النبوة او دا مؤمن خوب دا نبوت تشپک سلویخ تو برخو نیو برخوا دا زکر چی دا وحی یو قسم سدے خوب کی چی رسول صلی اللہ علیہ وسلم تسرازی او پیغمبرانو تا دام وحی نخ خوبو میو برخشو و یو فائدو سر یاد کئی برے دیر اہما سفرق دے دا نبی پا خوب کی و دے امتی پا خوب کی نا سید آکو صحیح خبر رفع اللہ قدرک دا انبیاؤ خوبونا ایکی دا خبر دین شمارے لیشی ای دا خوبو تر اللہ دا طرف ندے ابراہیم علیہ السلام زوی تسیوی لیو ایزا خوبی نما تیتا لالوم ساری لالوم لراون کڑو کنو لراون کڑو خوزما استا پا خوبونا بنگوری شریعت احکام نو بدلی گرا بدلی یار زمانگی او بزرگو اگر خوب بوری دو چلا مون صدور